ادا هن وقت اسين جنهن دور مان گذري رهيا آهيون، توکي ڇا ٿو لڳي؟ اسين خوشحالي طرف وڃي رهيا آهيون يا بربادي طرف؟ ادا اهو سوال تون سنڌ ۾ رهندڙ ڪنهن ننڍڙي ٻار کان پڇندين ته اهو به توکي ان جو جواب ڏئي ڇڏيندو. ڪا هڪ شيء مون کي اهڙي ڏيکاريو جيڪا خوشحالي جو ڏيک ڏي. ادا ظلم به ته ڏسو نه قوم تي. اهڙين حالتن ۾ خوشحالي جو سوچڻ به وڏو ڪم آ. ادا ظلم کي دعوت ڪنهن ڏني؟ پنهنجي ماضي جو ٿورو جائزو وٺو ته سهي خبر پئجي ويندي ته ان تباهي جو ذميدار ڪير آ. ادا هي اسان جي فطرت رهي آ ته هميشه اتحاد کي ڇڏي اختلاف کي ترجيح ڏني آ. قوم تي اختلاف، قبيلن تي اختلاف، سوچ تي اختلاف، عمل تي اختلاف، مذهب تي اختلاف، محبت تي اختلاف. اختلافن جو بنياد ايترو ته مضبوط آ اسان ۾ جو اتحاد جي سوچ به گناهه ٿي لڳي. سچ پڇو ته ان اختلاف جي ماحول ۾ گذرندڙ زندگي احساس ڪمتري جو شڪار ٿي وئي آ. مايوس ٿي وئي آ، پريشان ٿي وئي آ. ادا صحيح پيا چئو پر اهڙن حالتن ۾ سڌرڻ ٿورو ڏکيو آ ڇو ته اسان جي هر شئي تباهه. نه ادا غلط سوچ آ توهان جي. هر شئي تباهه آ ان ڪري ته اٿڻو آ. جيڪڏهن هر شئي جي سهولت هجي ها ته پوء گهوڙا گهوڙا ڪرڻ جي ضرورت ڪهڙي آ. ياد رکو ته ضرورت ئي عمل تي آماده ڪري ٿي. توهان ڪڏهن سعودي عرب جي ڪنهن عرب کي بک هڙتال تي ويهندي ڏٺو آ يا سوئزرلينڊ جي ڪنهن ماڻهو کي پنندي ٻڌو آ؟ يقينن نه. ڇو ته ان ماحول ۾ ان قسم جي ڪڏهن ضرورت ئي محسوس نه ٿي. اهڙي طرح دنيا جي سپر پاور آمريڪا جي باشعور قوم اڄ احتجاج ۾ مصروف آ، ڇو ته اڄ انهن کي اها ضرورت محسوس ٿي. هن وقت اسين ڪجهه به ناهيون. ان ڳالهه ۾ حقيقت ٿي سگهي ٿي، پر اسين ڪجهه ڪري نه ٿا سگهون. اهو سوچڻ ئي بيڪار آ. دنيا جي عظيم ماهر نفسيات الفريڊ ايڊلر چيو هو ته انسان ۾ هڪ حيرت انگيز خوبي اها هوندي آ. ته هو هر منفي کي مثبت ۾ بدلائڻ جي قوت رکي ٿو. دنيا جي مشهور ڪتاب ديوتائن جا 12 مخالف جو مصنف وليم بولٿير پنهنجي تحرير ۾ لکي ٿو ته اهم ترين شيء اها ناهي ته توهان پنهنجي فائدي کي وڌايو، اهو ڪم هڪ بيوقوف به ڪري سگهي ٿو. درحقيقت اهم ترين شيء اها ته توهان پنهنجي نقصان مان به فائدو حاصل ڪيو. ذهن ۾ رهي ته بولٿير اهي لفظ تڏهن چيا هئا جڏهن ريل گاڏي جي حادثي ۾ سندس هڪ ٽنگ ڪٽجي چڪي هئي. محرومي جو احساس ئي حاصل ڪرڻ جي همت پيدا ڪري ٿو. جڏهن اسان دنيا جي ڪامياب ترين ماڻهن ۽ ترقي يافته قومن جو مطالعو ڪيو ته مجموعي طور تي هڪڙو ئي جواب مليو ته انهن مشڪلاتن ۽ رڪاوٽن جي باوجود پنهنجو سفر جاري رکيو. وليم جيمس جا اهي لفظ يقينن اسان جي حوصلي لاء امداد آهن ته محرومي زندگي کي نئون رنگ ڏئي ٿي. هي بلڪل حقيقت آهي ته ملٽن بهترين شاعري ان ڪري ڪري سگهيو ڇو ته هو انڌو هو. بيلٿو ون موسيقي جون آفاقي ڌنون ان ڪري ايجاد ڪري سگهيو ڇو ته هو ڪنن کان ٻوڙو هو. هيلن ڪيلر جي تيمارداري جو سبق توهان جي سامهون آ. قدرت سڀ حواسن کان محروم رکي به سندس ڪردار کان محروم نه رکي سگهي. جيڪڏهن دوستوفسڪي ۽ ٽالسٽائي جون زندگيون ايڏيون اذيتناڪ نه هجن ها ته هو ڪڏهن به اهڙا غير فاني ناول نه لکي سگهن ها. ڪجهه نه هوندي به ماڻهو گهڻو ڪجهه ڪري ويا ۽ اسان هوندي سوندي به بي حال آهيون. ها بلڪل ادا. پوء ڀلا اسان کي شروعات ڪٿان ڪرڻ کپي؟ سڀ کان پهرين پنهنجي ذهن کي آزاد ڪيو، دل مان اختلاف نفرتون ختم ڪري هڪ مثبت سوچ پيدا ڪيو، محرومي کي نصيب ۽ نصيب کي زندگي نه سمجهو، انسان پنهنجا نصيب بدلائي سگهي ٿو، اڃا به وقت آهي، پر جي اڃا به بي شعوري جي واٽ تي رهيا ته حق جي پهچان ئي وسري ويندي، پوء اسان جي نياڻي ڪراچي جي مسجد ۾ رات گذاري يا ڳوٺ جي عزت پوليس هٿان يرغمال هجي، اسان کي ڪو به فرق ڪونه ٿو پوي، ڇو ته اسان جي غيرت ننڊ جي اونداهه ۾ ستل آ، جيڪڏهن اهو سڀ توهان کان برداشت نٿو ٿئي. ته پوء اتحاد جو هجڻ لازمي آ. هڪ قوم بڻجي پنهنجا حق وٺو، مظلوم جو ساٿ ڏيو، ظالم خلاف اٿي بيهو، سنڌ ۾ تعليم ۽ صحت جي معيار کي وڌايو، انصاف کي يقيني بڻايو، ڪنهن به ليڊر جي اچڻ جو انتظار نه ڪيو، ڇو ته اندازن جا آسرا ڏئي دل کي تسلي ڏيڻ کان بهتر آ پنهنجي جذبن ۽ حوصلن جو بنياد وجهي نئين سفر جو آغاز ڪيو.